شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد جلي خشك برايد بصرمان السلام عليكم ورحمة الله وبركاته. بخوشحالم از افروکت گل هوا دا برنامه کنی دا. اف برنامه هنه پیک تتن شکومکا پسیارا. او پسیار جی اوانه کو ات بربلاونه ات ناف خلککی دا و خلک گلی جارا وان پسیار تنت کتن. بلکی گلی جارا بو جارا دوه و سه و چاره اف پسیار تنش مهاتی نکرن. و اف خلکی هنه بردوام دوباره وان پسیار تنه اشما مستایت آینید کتن. لو ما موی وک سانه کرنه وان پسیار تنه بینین و برسویل سر بدین دستیریا خود و حول و شیانت رب العالمین دست اوان پسیار تنه برسوه کر سر بدین و بو هوا بردست بکن. و جبر کو دال سر او کسی بینریت کتن و گوداریت کتن اب زحمت لنهیتن و هر وسا گران نبید بوی و ملل بوجه چه نبید موی هم هر روش بس دو پسیارا بینین و لسر باغوین و جواب لسر بدین. پسیار مایت ابروکه پسیارا ایکی ادبیشتن اس مروفکم خلک کردستان ما. بس اس نت کردستان دا جیم. اس نوکر ولات ترکیه جیم. بیشتن هند نزیکی هی رمضانه یا. اری باشه از چه بکم؟ یعنی بو من درسته از گل کردستان رمضان بگیرم. یعنی او روژا کردستان گوت رمضان از هنگی بگیرم. او گوه خونه دم ترکیه آنجی پیدوی از دیف ترکیه بچم. بو جواب السر بسیار هم دبیجین یا ظاهر و یا دیار از دلیلا او اتهاتی دوی بواره هنه دا او کسی کو دجیتن الباجیره کی و ملته کی و مقیم وی باجیریه بدوی السروی او الدیف وی باجیری بچیتن و الجلوانا رمضان خود دست پی بکتن. چونکه پیغمبر خدا علیه الصلاة والسلام یا گوتی الصوم یوم تصومون والفطر یوم تفطرون. روژی ده هنگی بیتن وقتی که هین همی پیک و روژیت گرن و خارنجی که عیده هر روزا ده پیک و ایتا گرتن. و جبر به چنده جی شریعتی دائما امر ما کری ام گرتی بین و هر وسا تکون بین و نهی ما کری اش تفرق و هر وسا جیوبونه. هر وسا هنديك مطالعا جيك جدانا شو شيخ الاسلام ابن تيميه بحث في شندت كتن هنديك مطالعا او جهت هاي جهت هلتن لت هلتن بو هر ملتك يا جيك جدايا. اما اگر هاتو او باجرت لجي و باجر ما مطالعت وانا ايك بن ها ايك جب هلت هاي فنجي درسته او بيوا ايك شوانا هاي بين درسته ادجي ديالوانا بكت رمضان. اما وقتی که مطالع جی جی جدا بن تو ده دیل اوی باجر تو لی تو ده دیلوانا دست بهیوا رمضان کی. و اف بسیار هنه تقریبا في شوی هنه شیخ الاسلام ابن تیمیه هاتا کردن. و اراسا اف بسیار هنه شیخ ابن باز هاتا کردن. ابن باز رحمه الله یش عالمت به امته گوته شیخ هم خلک سعودی نه بس ام نکل پاکستان جین کانه ام دچه و روژیات گرین و گلکه بگیرین گلکه دست پاوجینه. شیخ گوته این دیال اهل باجر خود دست هاوینه او ملت هین لرجین مقیم تویرنه هین دیالوانه دست رمضان کن. چونکه پیغمبر خدا گوته علیه الصلاة والسلام الصوم یوم تصومون. او روژه هین روژیات گرین ده پیگ و گرن. و هر وصا شریعت ما نهی ما کری جیوبونه تفرق نزاع و اف چند هذا خازي تهندك وتفرق چه بيتن ورب العالمين يقول ما واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. تفرق چه نكن. عروس پیغمبر خدا عليه الصلاة والسلام وقت معاذ كر جبلي ورس ابو موسى اشعري فريكرين يمني قلت بشيرا ولا تنفرا وتطاوعا ولا تختلفا. يعني ديالك كدو تاريكات بن اجرتي بن و جيفنا بن وتخلف اختلاف بلادنا بين هوادا چه نبيتن. إذن تو ددگل باجر خو روژیا خو انج رمضان خود است بکی او جهتو نوکه لمقیم. بسیار دی ادبیجیتن اری باشد درست نوکه ام اعتماد خو ابدین سر حسابت فلکی. Bo destpêkirina Remezanê her wisa bo Eydê jî. Yanî bo nimûne nûke vê gavê teqwîmê tey hesabê felekî ne, teqwîmê bo nimûne ev salayê gotî 24ê heyva 4 Remezan e. Îden yê dibêjte te durist e em bêjîn hema 24ê Remezan e bêyî ku biçîne pêş heyvê û neçîn. Xelas hesaba felekî ye û dîf ilmê xwe wana ya wisa danayî. Em dibêjîn bersiv li ser vê pirsiyara henê rêka şer'î bo thabitbûna heyva Remezanê eve ye ku heyv bête dîtin. Bi rêka mirovekî ev mirovê henê cihê baweriyê bîtin. Dînê wî de mirovekê bawer pê kirî bît, wextê ku heyv dît hingî wacib e emel bi dîtina wî bête kirin. Emma mirov îtîmada xwe bidete ser hesabêt felekî, van teqwîmê nûke durist kirî ku gotî hema filan rojê Remezan e, bêyî ku biçin sehkene heyvê û bibînin eva henê ne ya durist e. Çunkî Pêxemberê Xwedê eleyhî selatû weselam ya gotî, Îzâ re'eytumûhû fesûmû. Wextê hewe heyv dît a hingî hîn dest bi heyva Remezanê bikin. Îzen çênabîtin mirov îtîmada xwe bidete ser wan hîsabata. Bes bi karînana wan amîra evê ku heyvê nêzî dikin an bine harîkar bi sanehîtir heyv bête dîtin, ev amîrê tenê caîz in bêne bi karînan. Ka çawa Şêx Îbn Utheymîn rahîmeullah fetwa vê çendê dayî. Her wisa pirsiyariş lijne daîma hate kirin gotî, Durist e harîkarî van amîrê tenê bête kirin ku bi xwe heyvê pê nêzîk bikin, pitir bişên safî bikin, bişên heyvê bibînin. Emma mirov îtîmada xwe bidete ser hema van hîsabatê tenê, falan rojê Remezan e bê pêş çûna heyvê, hingî eva henê ne ya durist e, bê ku însan biçîte pêş heyvê kanê heyv dît an jî nedît. Çunkî gelek cara hey hesabê ya gotî 29 Şe'ban, bes dê dunya bîte ewr û dê bîte mij, heyf nayête dîtin, hingî Şe'banê dê kene sîh, roja bi dîv de şinî dê kene Remezan. Eve şerîet wisa yê hatiye danan pêdiviyê em pêgirî ewamirê şerîetî bikin. Welhemdulillahî Rabbîl Alemîn. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.